گلیں چاروکاں، انچو کہ شما منی پشتا اے جو بلڈنگ چارت کنے، اے سی پیک سینٹر ایں اور اے بلڈنگ 8 ماہ تہا جوڑ کنگ بوتا گوادر فری زون تہا۔ اور اے بلڈنگ جو ہستیں، گوادر پورٹ اتھارٹی اور چائنیز پورٹ ہولڈنگ کمپنی کولیبریشن ءِ گوما جوڑ کنگ بوتا اور گوشگ بوتا کہ اے بلڈنگ ءِ تہا جو ہستیں 400 بزنسز آپریٹ کنا اور ایشی چہ ابید بازے جو ہستاں اے بلڈنگ ءِ تہا آفیسز ہستاں اور ریکریشنل فیسلٹیز ہستاں اور ایشی چہ ابید جو ہستیں کانفرنس ہال ہم ہستاں۔ چو شما چارت کنے کہ اے پنچ طبقی بلڈنگ ہستیں، جو یک state of the art building ایں۔ ایشی چہ ابید زکے جو ایونٹ ءِ تہا انوگریشن جب ایشی بوتا تو گوشگ بوتا کہ موجودہ جو ہستیں ایشی تہا 2500 مردم کار کنگ ءَ اور 2500 ءِ تہا جو ہستیں 2000 گوادر ءِ لوکل مردم کار کنگ ءَ اور 500 جو ہستیں چائنیز آفیشلز کار کنگ ءَ۔ اور یک دگہ بھی ہم فورکاسٹ کنگ بوتا کہ 2023 ءَ تک جو ہستیں گوادر فری زون ءِ تہا آلموسٹ اباؤٹ 38، 38 ہزار مردم جو ہستیں ادا روزگار کار کنا، ادا جو ہستیں امپلائے بیاں۔ اور ہمے بلڈنگ ءِ پشتا جو ہستیں ایشانے یک ایگزیبیشن سینٹر ایں۔ ما جو ہستیں کمیں دیر تہا شمارا اودا بریں اور اودا جو ہستیں آلموسٹ اباؤٹ 150 انویسٹرز آنا جو ملک پاکستان ءَ چہ دگہ جاگہ ءَ چہ اتکگاں، آیانا وتی اسٹال جتا اور ایشی چہ ابید چائنیز ہم انویسٹرز جو ہستیں گوادر ءَ مروچی اتکگاں اے ایگزیبیشن ءِ تہا اور آیانا وتی اسٹال جو ہستیں ایگزیبیشن سینٹر ءَ جو ہستیں جتا۔ کمیں دیر ءِ توکا ما اودا رویں اور مردمانے گوما گپ و حال کنیں اور ما ایگزیبیشن ءِ تہا اے بھی ہم چارتا کہ بعض لوکلز ہم ہستاں اور لوکلز آنے بھی ہم ما تاثراتانا زیریں کہ آ جو ہستاں اے درا یک گروپ آف بزنسز کہ کسن وتی روڈ شو کہ کنن، تا تھرو ایکسپو کنن۔ جمالدین صاحب، شما جو استے ادا جو انویسٹرز اتکگاں، آیانے گوما گپ و حال بھی کتگے، آیانے چی فیلنگ بوتا جو اولی بر گوادر اتکا بوتگاں؟ بلکہ ما پرے ایکسپو ءِ خاطر تقریباً 18 ایمبیسڈرز آں انوائٹ کرتگاں، لیکن چونکہ مئے ملک ءِ بارہ ءَ گوشن نا کہ ایشی کہ سنت اے باز زیادہ بزنس فرینڈلی نہ ایں، ہر چیز ءِ خاطر پروسیجر باز دراج ایں۔ تو آیانے ما NOC اور کلیئرنس ءِ کہ سنت مزنیں ٹائم لگت، آت کت نہ کرتاں۔ بلے یک باز مزنیں انٹرسٹ ایشانی کہ سنت است ایں، خاص کر کہ سنت من جرمنی ایمبیسی، ایران ایمبیسی، افغانستان ایمبیسی، قطر ایمبیسی، عمان ایمبیسی، یو اے ای ءِ ایمبیسی، جرمنی ءِ ایمبیسی، نیدرلینڈ ءِ ایمبیسی۔ اے تقریباً روزانہ بنیاد ءِ سر منا فون کنگ ءَ اتاں، جست کنگ ءَ اتاں، آیگ ءَ لوٹ اتاں۔ اور زی پرائم منسٹر صاحب آت، پرائم منسٹر صاحب ہم اے چیز ءَ رپورٹ کو، وتی منسٹر کہ است میر حاصل خان بزنجو صاحب ہم رپورٹ کو۔ اور اما ممکن ہے کہ است زوتاں ادا گوادر ءِ تہا کہ است سفیرانی کہ است یک وزٹ اور کانفرنس کرائیں۔ اچھا، دوستین صاحب، جو انٹرنیشنل انویسٹرز کائے گئے یا پاکستان ءِ اے دگہ علاقے نے چہ انویسٹرز جو پیداک آں، آیانی واسطہ کوئی اسپیشل انسینٹیو ہستیں اور لوکلز آنے واسطہ جو سے چے انسینٹیو ہستیں؟ اگر آیانا بلوچستان ءِ تہا یا گوادر ءِ تہا بزنس کنگی ہیں تو کوئی انسینٹیو ہستیں کوئی حکومت ءِ نیمگا چہ؟ بلکہ گوادر باز مزن ہے۔ گوادر اگہ تہ رقبہ سیل کنے، تقریباً 11,000 اسکوائر کلومیٹر ہے۔ اور مئے فری زون کہ است صرف اور صرف 10 اسکوائر کلومیٹر ہے۔ اور اے یا بیسک لوازمات ءِ ضرورت ہے، بیسک ما گپ بکنے الیکٹریسٹی حوالے چہ، آپ ءِ حوالے چہ، گیس ءِ حوالے چہ، اور ما گوادر ءِ حوالے چہ اگر ما گپ کنے تو یک مارا قلت گندگا کئے، چہ الیکٹریسٹی بہ بی یا گیس بہ بی، تو اے حوالے تو چو انویسٹرز آں شما چے پروپوزیشن داتگے؟ ایشی تک سندھ دو اسپیکٹ ہیں۔ یک اسپیکٹ ایسے کہ شہر ءِ تہا بجلی اور آپ ہے، دومی ہما انڈسٹریل یونٹس آنی تک سندھ بجلی اور آپ ہیں۔ یک چونکہ شما شرا پکچرائز کرتگ ہو، مئے یہ پائلٹ فیز فری زون کہ شما نما کہ اوشتاتگ ادا پنچ فیکٹری 300 میگا واٹ بجلی، آ اگر لگت گڑا موت بجلی نہ جن۔ لیکن نہ لگت گڑا مجبوراً مارا وتی کسے انویسٹر تو فیسیلیٹیٹ کنگی۔ ما اشا انڈسٹریل پارک ادارہ نہ، گوادر پورٹ اتھارٹی اور چائنا اوورسیز پورٹ ہولڈنگ کمپنی کہ وتی پلاٹ ان باب کنن اور پدا انویسٹر کسے آپ مرسیتے، بجلی مرسیتے، اور اما نہ کنگا۔ اما اول بجلی انتظام کنگان، اما آپ انتظام کنگان، اما ٹیکنیکل ایجوکیشن انتظام کنگان، اما گیس انتظام کنگان، اما سیوریج لائن، روڈ، اسٹریٹ لائٹس ان انتظام کنگان، ڈگارا لیول کنگان، پدا کسے اما انویسٹر انوائٹ کنگان۔ اور مئے دا ٹیکس انسینٹیو چھوٹ آلریڈی ہستیں، پہ مئے خاطر ادا رش زیادہ ہیں۔ بلکہ ادا گوادر ءِ تہا دگہ ہم انڈسٹریل پارکس ہستاں۔ ادا گوادر انڈسٹریل اسٹیٹ ڈیولپمنٹ اتھارٹی یا جیڈا 2005 ءَ کسے وتی انڈسٹریل پارک کو۔ ادا ایکسپورٹ پروسیسنگ زون ءَ کسے 2006 ءَ کسے ایشی پلاٹس ہستاں۔ پرائیویٹ سیکٹر ءِ تہا 10 انچیں کمپنی ہیں کہ آوانا گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ کسے لائسنس ایشو کرتا۔ بلے آ تک کسے یک کم تنخ چا دیگرے خشتے نہ آتا۔ آوانی درا ہرچنکا کسے اپروول اور این او سی اور ڈگارانی ہیں تا 2006 ءَ گا۔ مئے ڈگار مارا 2015 رستا۔ اور 2018 ہم وتی اولی ایکسپو کنگا اور انشاءاللہ تن جون 2018 ہم مئے فیکٹری وتی کاراں شروع کناں۔ Sir, thank you so much. گلیں چاروکاں، اے بوتا دوستین جمالدینی صاحب، روح رواں اے کل آرگنائزیشن ءِ، جو ایکسپو مارا گندگا کائیگیں، شما ہم جو است ٹی وی سرا چارگے۔ اے ایکسپو 2018 بوتا، اشی تہا باز انویسٹرز کل پاکستان ءَ چہ اور چائنا چہ ہم ادا موجود بوتگا۔ اور شما دوستین جمالدینی صاحب ءِ گپ ہم گوش داشتے، انسینٹیوز آنے حوالے چہ اور بیسک جو نیسیسٹیز استاں، کوئی بھی انویسٹرز یا کوئی بھی انڈسٹری جنگ ءِ حوالے چہ آ جو استے گوادر فری زون جو استے آئی ءَ مہیا کنتے۔ ما ادا زیریں گونڈے اوشتے، اوشتے پد شمی دیما ما پدا ساڑی بیں۔